گیاں۔ من یک مظلومی آں۔ من سارا دگہ ہچ نے۔ من چو برباد آں۔ اے کجام طریقے کائے میں چکاں لوگ تا زیرے روے۔ قصورے کتگی، گناہے کتگی، او بے قصوراں، بے گناہاں، گونڈو وانگاں اسکولاں تو کائے زیرے روے۔ چو مکاں ما بزگیں، من مزدوریاں، من بزگیاں، منی مال متا سارا ہمے ننکاں، دگہ ہچ نی منا سارا۔ منی مہربانی ہمشی منی چکاں بیاراں۔ مہروانیں چاروکاں، وش اتکے مہروانیں چاروکاں، شما گوادر ءِ توار ءَ چارگ ءَ۔ اے وہدا یک ڈرائیورے، یک مظلومیں بلوچے اتکا کہ مئے توار ءَ برزا کن، مئے توار ءَ جہان ءَ سر بکن، ہما ادارہاں سر بکن کہ آ ادارہاں گوں اے وتی توار ءَ سر کنائینگ لوٹگ ءَ۔ من دیما نندوکیں مردک ءِ نام شوکت ایں۔ شوکت یک ڈرائیورے۔ شوکت ءِ کسان سالیں زہگے امل بلوچ کہ 3 روچ پیسر شپ ءَ لوگ ءَ چہ برگ بوتہ۔ و شوکت ہمے گوشگ ءَ کہ منا نہ وسے است ایں، نہ من کسی ءِ کرا شت کناں، پمشکا ما اتکگاں کہ منی توار ءَ بیت کن، اے کسانیں تامر کہ جوڑ بی، ہما ادارگاں ءَ روت، منی توار سر بی و منی چکا بیارنت۔ واجہ من لوٹاں وتی پجار ءَ بکنن، تئی نام کئے ایں، تو کار چی کنگ ءَ ئے؟ واجہ من نام شوکت ایں، من یک ڈرائیورے آں۔ تئی چک کئے ایں کہ منی چک نام امل ایں۔ اے اتکگاں لوگا منیگا شپا ماگرب ٹیما پوج، آرمی والا بیتگ۔ آرمی چار مردم شخصی دریسا بیتگاں۔ اے اتکاں ماگربا من لوگ تہا پترتگاں۔ ایشاں منی چک چست کتا۔ من پریات کتا، بھئی منی چکا بدیے۔ من چک بے گناہ اے۔ چک پدا من وتی جندا گونا ہوں۔ اے نہیں کہ چک یلواں ڈنا۔ منی گونڈو اسکول ءَ وانگ ءَ بیتا اے، ایشی ءَ نی وتی ہمے میٹرک ءِ امتحان داتا بیتا، اے گٹی ڈور ءَ وانگ ءَ بیتا اسکول ءَ۔ میٹرک ءِ امتحان داتگاں تو واجہ اے پدا لوگ ءَ نندوک بیتا، من وتی گاڑی سرا برتگاں گوں اے گونڈو وتی۔ من وتی کرا بستگاں، وتی دستا بستگاں، وتی یل نہ داتگاں۔ ادا کنٹانی ءَ کدی کدی شتا گوں تیلا۔ اے مرد اتکا شپا منی گونڈو چک زرتا شتا۔ ما شہ حضرات لوٹاں، وتی ہمے ایم پی آں، وتی وزیراں، مولانا ہدایت الرحمان ایں، ما وتی پوجا دزبندی کناں کہ منی چکا بدیے۔ ما مزدوریاں، ما یک مظلومیاں، ما یک ڈرائیوریاں، منی مال متا می چکاں۔ اگاں منی چکا یک کیسے کتا، ہاں، یکی سرا یک ناجائزی کتا، منا بگوش کہ اے چکا تی غلطی کتا۔ اور تھانہ من شتگاں واجہ، پدا ہمے شپا کہ گونڈو منی چست کتگے، من ڈائریکٹ میدان کتا شتگاں تھانہ۔ تھانہ والا شنا ادا تی چک نہ آورتا شہ مئے کرا۔ من شتو بھئی من چکا ایف I R کاٹ کنے۔ منی چکا ایف I R بہ، ہرچ وڑ کنے ایف I R منی گا بزیرے ہو۔ من دست بستا شاباشی ہمیں صاحبہ۔ ہاں، ایشا منی ایف I R زرتا۔ من ایف I R ہوں کنائینتا تھانہ وتی چک وجہ۔ ہاں۔ کدی تو چک برتگے؟ چکا روچ بیگے؟ چکا مرچی منی گا 3 روچے۔ مرچیگیں روچ۔ جی ہو۔ چہ ٹیم ءَ اتکاں؟ ادا ہما ماگرب ءَ اتکاں، شپا منی لوگ تہا بیتگاں تا شپ 1 بجا۔ شپ 1۔ چی کتگے ٹیم ءَ لوگ ءَ تلاشی کتگے؟ تلاشی کتگے، منی لوگ توکا پترتگاں، منا اذیت کتگش، منی لوگ ءَ انگو آنگو ترتگاں، پشی ءَ بھئی سامان ءَ بیار بدے، بابا مئے کرا سامان نے، ما کجا چہ سامان کاریں دے، آؤ نا۔ پدا رندا منی گونڈو ءَ یک کلاہے چتا بیتا، یک کلاہے، ہمے کنٹانی رایا ہوں، اے کلاہ چتگی۔ یا اگر تو اے کلاہ کپتوک بیتا، ایشی چتا۔ ایشی چتا غلطی کتا سارا۔ جی ہاں۔ اے سرا کتا، اے اتکا بازارا، بازارا پدا اتکا لوگا، لوگا ہمے کلاہ وجہ اتکا لوگا منی گا پترتگا و مرد اولی گپ ہمے پوج گپ ہمے بیتا کہ کلاہ بیار مارا بدے۔ جی۔ ما کلاہ آورتا داتا وجہ کلاہ ایشیں چتگی، اے کلاہ۔ پدا شتا لوگ توکا، گڑا ایشی الماری پچ کتگا، سامان بئی گونڈو کمرہ کجام ہے؟ گونڈو کمرہ ایشی۔ گڑا الماری پچ کتا گونڈو ء پٹتا، کتاب بیتگاں، لہتے کتابی چست کتگاں، اشی کتاباں چونیں بلوچی کتاباں ما و نزانیں، ما و بے تعلیم ایں۔ ترا پیش داشتن؟ منا پیش داشتن تی، من اشی چونیں کتاباں تی چک شاں وانگا ایں، من گو من نزاناں۔ اے چیزاں ما زانت نہ کناں، ما گندگیں کتاباں۔ شی کتاب نیاں، پلاں، تو بہانہ ء لگے منی گوما، من گو من نزاناں سر، ہو۔ ما زیادہ پدا اردو نزاناں، ہاں نا۔ من گو سر ما زیادہ گپ نزانیں۔ گڑا کلاہ پدا تبزی، ہمے تبزی کہ مارکیٹ ء بائے باں، جوڑی تبزی ہمے الماری تہا کپتا بیتا۔ گڑا تبزی کشتگنت، تبزی ہمے تبزی آئی ہمے کلاہ گوں منی چک زرتگی شتا۔ چک تی ہمائیں برتگے، مطلب تو ڈرائیورے مردمے، لوگ جاور چونا، مات چونے، تی جند چونے؟ گپا مکن واجہ، ما کپتگیں۔ ما مزدوری نئیں، مات کپتا۔ مات ہمائیں دیم پچیرے۔ ما کپتگاں، ما نہ کاری ءَ شت کناں، نہ مزدوری ءَ شت کناں۔ ہاں، نی ما نشتگیں، ایشانی مہربانی ہمشیں کہ مئے گونڈو ءَ بیارا مارا بدیاں۔ تو کیا گوں دزبندی کنے؟ ما دزبندی کناں واجہ، ما وتی ہمے مولانا، مئے ایم پی اے تو، ہاں، مئے میریں واجہ شما، ہاں، ما پوجا گوں وتی گا، منی گونڈو ءَ بیارا منا بدیاں۔ منی حضرات ہمشی، منی عرض ہمشا، ما پریات کنگا شما دیما، منی اللہ ءَ چارے منی گونڈو ءَ بیارے۔ ما بزگی آں، ما یک مظلومی آں، منا سارا دگہ ہچ نے، ما چو برباد آں۔ اے کجام طریقے کائے مئے چکاں لوگ تا زیرے روے؟ قصورے کتگی، گناہے کتگی، او بے قصوراں، بے گناہاں، گونڈو وانگایاں اسکولاں، تو کائے زیرے روے؟ چو مکا، ما بزگیں، من مزدوری آں، من بزگی آں، منی مال متا سارا ہمے ننکاں، دگہ ہچ نی منا سارا۔ منی مہربانی ہمشی منی چکاں بیاراں۔ مہروانی چاروکاں، شوکت یک ڈرائیورے و دزبندی کنگا ہے کہ ہما حکام بالا، ہما ادارہ کہ شی چک اتکا لوگ توکا دور کتا و شپ نیمہ چست کتا برتا، لہتے کتاب پیش داشتا، یک کلاہے پیش داشتا کہ تی چک میار اشیں و چک ہمائیں برتا، چک کجائیں، ایشی ہچ گوشگا نیا۔ و شوکت دزبندی گوں علاقہ ایم پی اے، گوں سرکاری ادارگاں، ہما کہ آئین کرے اختیار ہستے، تانا شوکت ہمے لوٹ کنگا ایں کہ منا وتی چک لوٹی، دگہ ما ہچ کت نہ کناں، من بے وسی آں۔ و وتی راجا چی کہ آئی واسطہ توار بہ بیتاں، داں کہ آئی چک صحیح و سلامت آئی لوگا بیتیں۔